السلام علیکم میرے پیارے بھائی۔ وعلیکم السلام۔ کیا آکھݨا چاہندے میرے دوستاں کوں میرے بھائی؟ بھائی، ایویں میرے نال رات کوں میں رمک توں اتھاں گھرے، ساݙے گھرے تائیں آیا، ایں دے وچ ہی نا میرا ہک شاپر ہے جیڑھا میرے توں ڈھہ ڳئے۔ جی، اوندے کیا شے کیا شے؟ سر، اوندے وچ رپورٹاں ہن میریاں، میرے ٻال دیاں۔ جی، اوندے سی ٹی سکیناں ہن تے اوں توں بعد جیڑھا کہ میرا سامان ہے ٻالاں دی روزی دا جیڑھا میں اتھاں ویچݨا ہے۔ اچھا، تساں کتھاں ٻاہندے؟ ملتان ٻاہندے؟ جی، ملتان میرا گھر ہے۔ اچھا، تساں اپݨا نمبر ݙیو چا، میں اپݨے دوستاں کوں آہدا پیاں، جیڑھے دوست کوں لبھ ڳئی تاں او انشاءاللہ تیرے نال رابطہ کریسی، جے کوں نہیں لدھی تاں او انشاءاللہ شیئر کریسن۔ بہت مہربانی۔ تو انشاءاللہ بے فکر تھی ونڄ، سارے اے رمک کول، میرے دوست، رمک کول لا کے ساݙے گھرے دے وچالے اچ اے ملتان کول غریب آندے، ایندا سامان ٻہوں سارا ہئی، او پھٹ ڳئے تے اے ٻہوں مایوس ہے، اوں ٻچاں دی روزی روٹی کریندا ہئی، او سامان سارا پھٹ ڳئے۔ اے نمبر تہاکوں ݙیندے پئے، جیڑھے ساتھی کوں ملے تاں ایندے نال رابطہ کر گھنو۔ اے تئیں حاجی موسیٰ خان دی جا تے ہوندا رہندے، انہاں دی جا تے رہسو؟ ٹھیک، ٹھیک ہے میرے دوستو، مہربانی کر کے ایندے نال تعاون کرو۔